يا حظا على بعض الرخوم، لا نواله شيء حظه يخدمه، وين ما وجه مع الحظ معزوم، يحمل حظوظه مثل حمل قلمه، لكن إن جوه النشامة في لزوم يتساوى في وجوده وعدمه. طالبك يا حظ ساعدني وقوم، من بغى الطالات حذرة تحرمه، روح البيضان الوجيه أهل السلوم، من لهم في صدر الأمجاد أوسمه، الصقور اللي في عليها تحوم لا تنزلها على كف رخمها. طالبك يا حظ مقدام القروب، واجهة ربعه تطير بأسهمه، مثل هذا لا تطيح له سهوم، اكرمه يا حظ تكفى وحشمه، لو يطيح أقرب بني عمه يلوم، وينطق لسانه بشيء يكتمه، ويمكن يبيعه على أول من يسوم الشماته مثل هذا في دمه. في الحياة أسرار يحفظها الكتوب، لو تزعلنا فلا يفتح فمه، ليت لي واحد مثل هذا يدوب، حتى في الخوة حظوظي معدمة، ما يقوم الحظ إلا في الحلوب، كل ما يخطر في بالي أحلمه، لين صرت أقضي الأيام نوم، أبني طموحي ولا قمت أهدمه. في السنة يا ليت للوافين يوم يهدي الحاكم حظوظ ومكرمه. الحظوظ أرزاق من رب الرحوم، لو هي بيدين ابن آدم مقسمه، ذاك قسمه صيت يقضي به لزوم، وذاك قسمه مال لكن ترحمه، وذاك قسمه حكم لكنه ظلوم، وذاك جيد لكن القل عدمه، وملقى حظه فهو خير القسوم. والله ان يركز مع الكل علمه، والله ان يركز مع الكل علمه. سلام.